ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. لاگېرلارنىڭ داۋاملىق كېڭىيىۋاتقانلىقى ئىلگىرى سۈرۈلمەكتە. خىتاي ھۆكۈمىتى خوڭكوڭدىكى نامايىشچىلارنى تېررورلۇققا باغلاپ ئەيىبلەشكە باشلىدى. خوڭكوڭ ساقچىلىرى نامايىشچىلارنى قاتتىق باستۇردى. ئامېرىكا ھۆكۈمىتى يېڭى كۆچمەن سىياسىتىنى ئېلان قىلدى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. نيۇ يورك ۋاقىت گېزىتى ئۇيغۇرلار ھەققىدە خەۋەر ئېلان قىلىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ قايتا تەربىيەلەش مەركەزلىرىنى تېخىمۇ كېڭەيتىۋاتقانلىقىنى ئىلگىرى سۈرگەن. نيۇ يورك ۋاقىت گېزىتى مۇخبىرلىرىنىڭ شەرقىي تۈركىستاندا 7 كۈنلۈك زىيارەت ئېلىپ بېرىپ، خىتاي ئىستىبدات رەھبىرى شى جىنپىڭ تەرىپىدىن قۇرۇلغان لاگېر تورىنىڭ ئىزچىل مەشغۇلات ئېلىپ بېرىۋاتقانلىقى ۋە كېڭىيىۋاتقانلىقىنى بايقىغانلىقىنى تەكىتلىگەن. يېقىندا ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ رەئىسى شۆھرەت زاكىر بىلەن مۇئاۋىن رەئىس ئەركىن تۇنىياز لاگېردىكى 90% تۇتقۇننىڭ قويۇپ بېرىلىپ، جەمئىيەتكە قايتقانلىقىنى ئېلان قىلغان. لېكىن كۆزەتكۈچىلەر ۋە شاھىتلار ئۇلارنىڭ سۆزلىرىنىڭ راست بولۇشىنى گۇمانلىق دەپ قارىماقتا. خەۋەردە خىتاي ھۆكۈمىتى ئوچۇق-ئاشكارا بولۇشقا ۋەدە قىلغان بولسىمۇ، چوڭ-كىچىك لاگېرلارنىڭ يەنىلا قاتتىق بىخەتەرلىك ۋە مەخپىيەتلىك ئاستىدا كونترول قىلىدىغانلىقى، خوتەن ئەتراپىدا چوڭ تىپلىق بەش لاگېر بارلىقىنى، مۇخبىرلار سۈنئىي ھەمراھ تارتىلغان رەسىملەردىن خوتەندىكى بىر لاگېرنىڭ قارشى تەرىپىگە يەنە بىر يېڭى لاگېر سېلىنغانلىقىنى، مۇخبىرلارنىڭ بۇ لاگېرلار ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى زاۋۇتلارغا، باشقا جايلاردىكى دىنىي ئورۇنلارغا يېقىنلىشىشقا ئۇرۇنغان بولسىمۇ، بىراق ساقچىلارنىڭ غەلىتە سەۋەبلەرنى كۆرسىتىپ توسۇشىغا ئۇچرىغانلىقىنى تەكىتلىگەن. خەۋەردە بايان قىلىنىشىچە، خىتاي ھۆكۈمىتى مۇخبىرلارنى قايتا تەربىيەلەش مەركىزىدىن قويۇپ بېرىلگەن 25 ياشلىق ئابدۇۋەلى كەبىر ئىسىملىك بىر ئۇيغۇر ياشنىڭ ئۆيىدە ئۇنىڭ بىلەن سۆھبەتلىشىشكە ئورۇنلاشتۇرغان. بۇ ياشنىڭ خىتاي ھۆكۈمىتىنىڭ تەشۋىقاتىدىكى سۆزلەرنى تەكرارلىغانلىقى، تۇرۇۋاتقان ئۆيىنىڭ ئۆزىنىڭ ئىكەنلىكىنى قايتا-قايتا تەكىتلىشى مۇخبىرلاردا گۇمان قوزغىغانلىقى، شۇ سۆھبەتتىن بىر قانچە سائەت كېيىن بۇ ياشنى ئۆيىگە ئىزدەپ بارغان بولسىمۇ، ئۇنى تاپالمىغانلىقى، ئابدۇۋەلى كېبىرنىڭ ئايالى قىزىنىڭ بۇ ئۆيدە ئەمەسلىكىنى بىلدۈرگەن. BBC ئاگېنتلىقىنىڭ 12-ئاۋغۇست خەۋىرىدە، خىتاينىڭ خوڭكوڭ ماكاۋ ئىشخانىسى 12-ئاۋغۇست كۈنى بايانات ئېلان قىلىپ، نامايىشچىلارنىڭ ھەرىكىتىنىڭ ئاتالمىش ئېغىر زوراۋانلىق جىنايىتى شەكىللەندۈرۈشكە ۋە تېررورلۇقنىڭ باش كۆتۈرۈشكە باشلىغانلىقىنى بىلدۈرگەن. بۇ شەرقىي تۈركىستاندىكى نارازىلىق ھەرىكەتلىرىنى ئىزچىل ئاتالمىش تېررورلۇققا باغلاپ باستۇرۇپ كېلىۋاتقان خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاننىڭ سىرتىدا يۈز بەرگەن بىر نارازىلىق ھەرىكىتىنى تۇنجى قېتىم تېررورلۇققا باغلىشىدۇر. بەزى كۆزەتكۈچىلەرنىڭ قارىشىچە، خىتاي ھۆكۈمىتى خوڭكوڭدىكى نامايىشنى تېررورلۇققا باغلاپ، نامايىشچىلارنى قوراللىق باستۇرۇشنىڭ باھانىسىنى ئىزدىمەكتە ئىكەن. خوڭكوڭ ماكاۋ ئىشخانىسىنىڭ باياناتچىسى يۇقىرىقى سۆزلەرنى 11-ئاۋغۇست كۈنى نامايىشچىلار بىلەن ساقچىلار ئوتتۇرىسىدا يۈز بەرگەن توقۇنۇشقا قارىتا ئېيتقان بولۇپ، يەكشەنبە كۈنىدىكى توقۇنۇشتا بەزى ساقچىلارنىڭ كۆيۈپ يارىلانغانلىقى ئىلگىرى سۈرۈلگەن. خوڭكوڭ پارلامېنتىدىكى دېموكراتلار گۇرۇھىنىڭ رەھبىرى ماۋ مىڭجىڭ خىتاي تەرەپنىڭ باياناتىغا ئىنكاس بىلدۈرۈپ، تۈنۈگۈنكى توقۇنۇشتا پۇقرالاردىكى ئاتالمىش ئاشقۇنلۇقنى ساقچىلارنىڭ زوراۋانلىقى كەلتۈرۈپ چىقارغانلىقىنى بىلدۈرگەن. مەلۇم بولۇشىچە، مىڭلىغان نامايىشچى خوڭكوڭ خەلقئارا ئايرودرومىغا توپلىنىپ، ساقچىلارنىڭ زوراۋانلىقىغا نارازىلىق بىلدۈرگەن. خوڭكوڭ ھۆكۈمىتى شۇ كۈنى پۈتۈن ئايروپىلان قاتنىشىنى بىكار قىلىپ، يولۇچىلارنىڭ ئايرودرومنى دەرھال بوشىتىشىنى تەلەپ قىلغان. خوڭكوڭ ساقچىلىرى يېقىندىن ئوق چىقىرىپ، بىر قىزنىڭ ئوڭ كۆزىنى مەڭگۈلۈك كۆرەلمەس قىلىپ قويغانلىقتىن، تېببىي ئىلىم ساھەسىدە خەلق ئاممىسى ئىچىدە قاتتىق نارازىلىق قوزغاپ، 12-ئاۋغۇست كۈنى ئىش تاشلاش ھەرىكىتى ئېلىپ بارغان. ئۇلار خىزمەت فورمىسىنى كىيىپ، ئوڭ كۆزىنى ئاق تاكا بىلەن تېڭىپ، خوڭكوڭ ساقچىلىرىنىڭ خەلققە يۈرگۈزگەن زوراۋانلىقلىرىنى، خوڭكوڭ ھاكىمىيىتىنى ۋە شۇنداقلا سەھىيە ئىدارىلىرىنى ئەيىبلەپ، خەلق ئوتتۇرىغا قويغان بەش چوڭ تەلەپلەرگە ئىنكاس قايتۇرۇشنى تەلەپ قىلغان. نامايىش قىلغۇچىلارنىڭ ھۆكۈمەتكە قويغان بەش چوڭ تەلىپى بولسا، قاچقۇن نىزامىنى ئۈزۈل-كېسىل قايتۇرۇۋېلىش، 12-ئىيۇلدىكى ۋەقەگە بەرگەن ھۆكۈمنى قايتۇرۇۋېلىش، قايتۇرۇلۇش جەريانىدىكى ئىسيانكارلارنى سۈرۈشتە قىلماسلىق، مۇستەقىل كومىتېت قۇرۇپ، ساقچىلارنىڭ ھوقۇق ۋە زوراۋانلىق ھەمدە يۈەنلاڭ زوراۋانلىقى ۋەقەسىنى تەكشۈرۈش، ھەقىقىي قوش ئومۇمىي سايلامنامىنى ئومۇميۈزلۈك ئەمەلىيلەشتۈرۈشتىن ئىبارەت ئىكەن. خوڭكوڭ پۇقرالىرىدىن تەركىب تاپقان ئەلئارا مۇخبىرلار ئۈچىنچى قېتىملىق يىغىن ئېچىپ، ھازىرقى خوڭكوڭ ساقچىلىرىنىڭ نامايىشچىلار سېپىگە سوقۇلۇپ كىرىپ، قەستەن زىددىيەت چىقىرىش، قۇتراتقۇلۇق قىلىش، شۇنداقلا ساقچىلار بىلەن بىۋاسىتە توقۇنۇش پەيدا قىلىش، ھەتتا ھەر خىل رادىكال ھەرىكەتلەرنى قىلغانلىقتىن گۇمانلانغانلىقىنى بىلدۈرگەن. 11 ئۇنىۋېرسىتېت ئوقۇغۇچىلىرىمۇ بىرلىكتە بايانات ئېلان قىلىپ، ساقچىلارنىڭ قانۇننى كۆزگە ئىلماي قالايمىقان باستۇرۇش، بىگۇناھ خەلقنى ئۇرۇش، مۇخبىرلارنى سەۋەبسىز قولغا ئېلىشتەك ئىنسان قېلىپىدىن چىققان، پۈتۈنلەي كونتروللۇقىنى يوقاتقان قىلمىشلىرىگە نارازىلىق بىلدۈرۈش ئۈچۈن مۇددەتسىز دەرس تاشلاشنى ئېلان قىلغان. تورداشلار ئۆز ئىختىيارلىقى بىلەن مەبلەغ توپلاش ھەرىكىتى قوزغاپ، 17 ۋە 18-ئاۋغۇست كۈنلىرى يەر شارى گېزىتىدە خوڭكوڭ ساقچىلىرىنىڭ ئۇرۇش جىنايىتىنى پاش قىلىپ، ئاۋغۇست ئېيىنىڭ ئاخىرىدا دۇنيادىكى ھەر قايسى دۆلەت ھۆكۈمەتلىرىنىڭ خوڭكوڭ ھۆكۈمەت ئەمەلدارلىرىنى، شتاتلىق مەزھەپ ۋە ساقچىلارنى جازالاش ئۈچۈن مەبلەغ توپلاش ھەرىكىتى باشلىنىپ، 1 سائەت ئىچىدىلا 1 مىليون ئامېرىكا دوللىرى يىغىلىپ بولغان. ترامپ ھۆكۈمىتى 12-ئاۋغۇست كۈنى يېڭى كۆچمەن سىياسىتىنى ئېلان قىلىپ، قانۇنلۇق كۆچمەنلەرنىڭ سالاھىيىتىنى ۋە شەرتىنى مۇرەككەپلەشتۈرۈپ، بۇنىڭدىن كېيىنكى يېشىل كارتا ھەمدە ئامېرىكا گىراژدانلىقىنى ئىلتىماس قىلىش رەسمىيەتلىرىنىڭ قىيىنلىق دەرىجىسىنى يۇقىرى قىلىدىغانلىقىنى، 15-دېكابىردىن باشلاپ يېڭى سىياسەتنىڭ ئەمەلىيلىشىدىغانلىقىنى بىلدۈرگەن. ئامېرىكا كۆچمەنلەر ئىدارىسى مۇۋەققەت ئىدارە باشلىقى كەن كوچىنەللى بۇ سىياسەتنىڭ ئامېرىكا كۆچمەنلىكىنى تەلەپ قىلغۇچىلارنىڭ چوقۇم ئۆزىگە تايىنىشى، ئىنگلىز سەۋىيەسىنىڭ خىزمەت ھاجىتىدىن بىمالال چىقىشى كېرەكلىكى، ئەگەر تۇغقانلىرى كۆچمەن بولسا، ئامېرىكىدىكى تۇغقانلىرىنىڭ كىرىمى نامراتلىق ئۆلچىمىدىن يۇقىرى بولۇشى، شۇنداقلا ھازىر ئامېرىكىدا تۇرۇشلۇق يېشىل كارتا ۋە گىراژدانلىق تەلەپ قىلغۇچىلارنىڭ بۇرۇن ئامېرىكا جەمئىيەت پاراۋانلىقىدىن بەھرىمەن بولۇۋاتقانلار، يەنى داۋالىنىش ياردەم پۇلى، تۇرالغۇ ياردەم پۇلى تەلەپ قىلغانلارنىڭ ھەممىسى رەت قىلىنىدىكەن. كۆچمەنلەر ئىدارىسى ھەرقانداق شەكىلدە ئامېرىكا ۋىزا تەلەپ قىلغۇچىلارنى ئەستايىدىللىق بىلەن تەكشۈرۈپ، كەلگۈسىدە پاراۋانلىق تەلەپ قىلىش ئېھتىماللىقى بارلارنى بايقىسا، چېگرىدىن كىرىش رەت قىلىنىدىكەن. ئاقساراينىڭ ئېلان قىلغان باياناتىدا كۆپلىگەن غەيرىي پۇقرالار ھەمدە ئۇلارنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى ئامېرىكا جامائەت پاراۋانلىق تۈزۈمىدىن پايدىلىنىۋاتقانلىقى، ئۇلارنىڭ ئەسلىدە ئاجىز بولغان ئامېرىكا پۇقرالىرىنىڭ ھەققى ئىكەنلىكىنى، باج تاپشۇرغۇچىنىڭ يۈكىنىڭ كۈنسېرى ئېغىرلاشتۇرۇلىدىغانلىقىنى، ئۇنداق قىلىشنىڭ ئامېرىكا پۇقراسىنىڭ جان مەنپەئەتىنى قوغداش ئىكەنلىكىنى بىلدۈرگەن. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.